ماں وی آئے، دل وک ڳئی ہے۔ اماں حلیمہ وی آئی ہے، طائف دی وسدی دائی آئی، ݙاڈھی غریب آئی۔ سرکار دے، آکھو جݙاں سرکار دا چہرہ ݙٹھس نا، سرکار دے گھر دے وچ آئی ہے، میرے آقا کوں ݙیکھ کے حلیمہ پاک کیڑھی ڳل کردی ہے، شعر سݨاوݨ لڳا۔ آکھے حلیمہ ایندے ناں توں صدقے، آکھے حلیمہ ایندے ناں توں صدقے، آکھے حلیمہ ایندے ناں توں صدقے، ملی رحمتاں دی سوہݨی چھاں توں صدقے، ملی رحمتاں دی سوہݨی چھاں توں صدقے، او زہرا دا بابا ساݙا نبی ہے، ساݙا نبی ہے۔ او کل انبیاء توں ودھ شان کیندا، کل انبیاء توں۔ کائنات دا رسول اماں حلیمہ دے گھر دے اندر جتنا عرصہ رہ ڳئے، جتنا عرصہ رہ ڳئے، حلیمہ پاک فرمیندی ہے، میکوں کہیں شے دی تھوڑ نہیں پئی۔ پہلے ایݙی غریب ہم، کئی کݙی فاقے نال گزرے نا۔ جݙاں کائنات دا رسول آیا ہے، اللہ رنگ لا چھوڑیا ہے۔ کݙائیں کݙائیں نبی سئیں ٻکریاں نال ونڄے نا، حلیمہ پاک دے ٻالاں دے نال۔ ہک ݙینہوار اماں حلیمہ پاک عرض کردی ہے، سوہݨا، اڄ تساں ٻکریاں نال نہیں ونڄݨا، تہاکوں دھویساں، تہاݙے واسطے سوہݨے سوہݨے کپڑے بݨائن، تہاکوں کپڑے سوہݨے پویساں۔ کائنات دا رسول نہ ڳیا۔ اماں حلیمہ دے ٻال ڳئے، شام the time ہے، اکھیاں چوں نیر ہن، مونجھے تھی کے واپس آئے۔ توجہ، شعر سݨاوݨ لڳا۔ اماں حلیمہ کول آئی ہے، آ کے عرض کردی ہے، ٻچے کیوں مونجھے ہو؟ کیا وجہ ہے؟ پریشان کیوں ہو؟ عرض کردن، اماں اڳے سوہݨا ساݙے نال ونڄے ہا، رونقاں ہوندیاں ہن۔ اڄ سوہݨا ساݙے نال نہیں ڳیا تے سوہݨے دے نال ہی ٻکری جنگل دے شیر چا ڳئے۔ اماں حلیمہ مونجھی تھیوݨ لڳی۔ کائنات دا رسول کول آئے، میرے آقا نے فرمایا، اماں، جنہاں دے گھر محمد ہووے، او تاں کݙاہیں، واہ واہ واہ، جھل کے، جھل کے نعرہ سݨاوے۔ ہائے ہائے ہائے۔ خلافت، حیدری، مصطفیٰ۔ واہ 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 واہ۔ شالا وسدے رہو، اللہ تہاکوں سلامت رکھے۔ کجھ الایا کرو، الایا کرو۔ مولوی آکھ آکھ مر ڳئے، اساں ٹس توں مس نہ تھئے۔ سرکار دے ذکر ہی چاہندے ہو، اڄ توں الویسیں، کل زہرا دا بابا تیرے واسطے الویسی میدان محشر دے اندر۔ سئیں دے ذکر تے الایا کر، سبحان اللہ، سبحان اللہ۔ سبحان اللہ آکھݨ نال زور نہیں لڳدا، نویں نیکی مل ویندی ہے۔ اے سودا گھاٹے دا تاں نہیں، آکھو وادھے دا سودا ہے۔ آؤ توجہ، سرکار نے فرمایا، اماں جنہاں دے گھر محمد ہووے صلی اللہ علیہ وسلم، او تاں کݙاہیں مونجھے نہیں تھیندے۔ سوہݨا، اڄ تہاکوں نمی ونڄݨ ݙتا، تہاݙے نال ہی ٻکری جنگل دے شیر چا ڳئے۔ سرکار نے فرمایا، اماں مونجھی نہ تھی، ہݨے گھن آنے آئے۔ حلیمہ پاک فرمیندی ہے، ٻال چھوٹا ہے، ڳالھیں ٻہوں وݙیاں کریندے۔ نال ٹری ہے پوری وستی حلیمہ پاک دی۔ سرکار پہاڑ تے چڑھ کے شیراں کوں سݙیا، شیرو جلدی آؤ، تہاکوں نبی پیا سݙیندے۔ قدماں تے سر رکھ کے پڑھدے پئے، الصلوٰۃ والسلام علیک یا رسول اللہ۔ آکھو اوں ویلے وی شیراں پڑھیا تے ہݨ وی شیر پڑھدن۔ اچھا، سبحان اللہ۔ واہ واہ، نہ اوں ویلے گدڑ ہن تے نہ انہاں پڑھیا۔ توجہ ہے؟ آؤ توجہ، شعر سݨاوݨ لڳا۔ سرکار نے فرمایا، شیرو تہاکوں حیا نہیں آیا، میری ٻڈھڑی ماں ہئی، اوندی ٻکری چا ڳئے ہو۔ شیراں عرض کیتی، سوہݨا چا ڳئے مگر کھادی نہیں۔ کھادی نہیں سے۔ سئیں فرمایا، چا کیوں ڳئے ہو؟ عرض کرن، سوہݨا چا ایں واسطے ڳئے، اڳے روز تساں ٻکریاں نال آندے ہاوے، اساں جھاڑیاں چ لک لک کے تے سوہݨے دا دیدار کریندے ہاسے۔ اڄ اماں حلیمہ دے ٻال ہن، توں لجپال نظر نہیں آیا۔ اساں صلاح جوڑی اے، سوہݨے دے ناں دی ٻکری لکاؤں چا۔ واہ واہ۔ ٻکری لکاؤں چا، سوہݨے دے ناں دی ٻکری لکاؤں چا، آسن چھڑاوݨ بہانہ بݨاؤں چا۔ واہ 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 واہ۔ بہانہ بݨاؤں چا، او زہرا دا بابا ساݙا نبی اے، ساݙا نبی اے۔